علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیرا، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی تھوں۔ سنگت آئے ودے ہیں فیصل آباد، فیصل آباد شہر دا تہاکوں ماحول چیک کرویندے ہیں۔ چیک کرو۔ فیصل آباد روڈ، عبداللہ پل۔ سنگت میں ہیمی کلھا، اڄ جمعے دی ݙیہاڑ ہے، چھٹی ہے۔ میں ماحول چیک کرݨ آیا ٻاہروں فیکٹری دے، میں کہ فیصل آباد شہر ونڄوں، ماحول چیک کروں۔ اے روڈ دا ماحول ہے سنگت، ویندے پئے شہر، تہاکوں شہر فیصل آباد دا چیک کرویسوں۔ تے عبداللہ پل تے آئے ودے ہیں سنگت۔ اے پلازہ بݨدا پئے، مزدور لڳے پئن۔ سنگت ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو۔ سنگت اے عبداللہ پل دا ماحول، اتھوں کم تھیندا پئے، مزدور لڳے پئن۔ سنگت مسجد چیک کریسو۔ جمعے the time تھیا ودے، عوام جمعہ پڑھݨ ڳئی ٻیٹھی ہے۔ اے فیصل آباد دا ٹیشن ہے۔ ترٹیاں پھرٹیاں ٹریناں اتھاں کھڑین تھیاں۔ تے سنگت اگر ٹرین آئی کھڑی ہے تاں او وی تہاکوں ݙکھینے ہیں۔ سنگت اے فیصل آباد دا ٹیشن ہے، مشہور ٹیشن فیصل آباد۔ سنگت چیک کریسو۔ سنگت فیصل آباد عبداللہ پور دا ماحول۔ اے روڈ ہے عبداللہ پل، اے تلے ٹیشن ہے، ٹرین گزردی ہے۔ پراݨیاں ٹریناں کھڑین تھیاں، نویں حالی فی الحال کوئی نہیں آئی۔ اگر او ہوندی تاں تہاکوں چیک کروں ہا۔ سنگت ٹیشن دے نال ہی کوہستان اݙا ہے۔ اے بسیں کھڑین تھیاں اݙے دے وچ۔ جمعے دی ݙیہاڑ ہے، کجھ ریسٹ تے ہن، کنہیں دا کم تھیندا پئے، کنہیں دی صفائی ستھرائی۔ تے سنگت چیک کریسو۔ بڑا ہی زبردست ماحول ہے سنگت۔ نال ہی نہر ہے، چھوٹی نہر واہندی پئی ہے۔ میں پل دے اتے کھڑا، اے تلے دا ماحول ہے سنگت، چیک کریسو۔ پل توں تلے ہونا تے تلے دا ماحول ݙیکھو۔ سنگت میں ہݨ پل توں تلے لہہ آیا تے تہاکوں ماحول چیک کروینے ہیں سنگت۔ چیک کرو۔ پل توں گݙیاں لہندیاں پئن۔ سنگت ساݙے چینل کوں سبسکرائب، لائک، کمنٹ ضرور کریسو۔ تے باقی امید کرینے تہاکوں ویڈیو ساݙی پسند آسی۔ تے مزید ماحول تہاکوں چیک کروینے ہیں تو فیصل آباد شہر دا۔ سنگت چیک کریسو عوام، چھوٹی جئی نہر ہے، عوام دھاندی پئی ہے، گرمی دا موسم ہے۔ سنگت آئے ودے ہیں جھنگ بازار، جھنگ بازار دا تہاکوں ماحول چیک کروینے۔ پبلک وچ ویڈیو بݨاوݨی الاؤ کونی، تے تہاکوں میں دوروں دوروں ماحول چیک کریسو۔ گھنٹہ گھر دا ماحول۔ سنگت گھنٹہ گھر دا ماحول چیک کریسو۔ سنگت ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو۔